السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش و خرم رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ پنج چھی ݙیہاڑاں توں بعد۔ تو دوستو، اے جیڑھیاں میݙیاں وچ اے غیر حاضریاں ہن، اے پنج چھی ݙیہاڑے، اے میݙی ہک ٻہوں وݙی مجبوری بݨ ڳئی ہے، جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کریندا پیاں۔ میں دوستو تہاکوں اڳے ݙسائے کہ میݙے اس گھر دی، نویں گھر دی، ݙو دفعہ اڳے چوری تھئی ہے۔ ہک دفعہ موٹر کھلی ہے، بور کوں بند کر ڳئے ہن، میں ولا نویں موٹر گھدی ہے، نواں بور کرائے۔ اس توں بعد موٹر کھلی ہے، ولا بور بند کر ڳئے ہن، ولا میں ٻئی موٹر لئی ہے، ٻیا بور کرائے۔ اور ݙوجھی موٹر پٹی ڳئی ہے، ہݨ تریجھی موٹر لڳی پئی ہے، جیندے وچ میں ولا تریجھا بور کرائے تے تریجھی موٹر لئی ہے۔ میکوں لکھ روپے چ ہک موٹر پئے ڳئی ہے۔ تو ہݨ دوستو، اے جیڑھے میݙے وچ ہک گیپ ہے، ایندی وجہ اے ہے کہ میݙی ولا چوری تھی ڳئی ہے تریجھی دفعہ۔ ہݨ عجیب واردات میݙے نال کیتی نے۔ جیڑھے کھمبے توں میݙی بجلی آندی پئی ہے، ݙو میٹر لڳے ہوئے نے۔ ہک میݙے پروں گودام بݨا ہوئے چھوٹے بھائی دا، تے ہک اے نواں جیڑھا مکان بݨایا سے، ہک اے۔ کھمبے توں جیڑھیاں تاراں بجلی دیاں آندیاں پئین، او انہاں راتیں ذلیل آدمی، اللہ پاک برباد کرے انہاں کوں، کہ میݙے ݙوہاں میٹراں دیاں تاراں کپ کے گھن ڳئے۔ ٻیاں تاراں وی تاں اتھوں گزردیاں پئیاں ہن، ٻیا کہیں تار کوں انہاں ٹچ نہیں کیتا، صرف میݙیاں تاراں انہاں کپیاں، جیڑھی کہ ٻہوں وݙی زیادتی ہے۔ بہرحال میں کال کیتی ہئی 15 تے، پولیس آئی ہئی، نامعلوم دے خلاف ایف I R وی تھی ڳئی ہے۔ اس توں بعد سی سی ڈی آلیاں وی رابطہ کیتا ہے کہ انہاں آکھیا تاں دہشت گردی ہے، کیونکہ انہاں ذلیل آدمیاں جیڑھے بجلی دی تاراں میݙیاں کٹیاں نے، تے او جیڑھی شروع تے وی جیڑھی میٹر کول تار آندی پئی ہے، اس توں اڳاں تاں کٹ کے گھن ڳئے۔ اس تار دے وچ تاں کرنٹ ہئی، اوکوں تاں اتھیں رستے تے چھوڑ ݙتا نے۔ خدا نخواستہ کہیں ٻچے کوں کرنٹ لڳ ونڄے ہا، کوئی بندے کوں لڳ ونڄے ہا، کوئی وی حادثہ تھی سڳدا ہے۔ اے انہاں دہشت گردی ہئی۔ ایں سی سی ڈی آلیاں وی اپݨی رپورٹ اس دے بارے چ لکھ گھدی ہے، تفتیش تھیندی پئی ہے۔ انشاءاللہ امید کافی ہے اللہ پاک کول کہ کوئی نہ کوئی ایندا بندہ ٹریس تھی ویسی۔ تو دوستو، ہݨ آندے ہیں اڄ آلی ویڈیو دے اتے۔ اڄ آلی ویڈیو وچ تساں دوستو ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ 8 تاریخ کوں پہیہ جام ہڑتال تھیندی پئی ہے۔ اے دوستو، مجبور تھی کے تے اے پہیہ جام ہڑتال کریندے پئن ٹرانسپورٹر، انہاں دیاں وی کجھ مجبوریاں۔ ہک تاں جیڑھا اے ساݙی وفاقی حکومت اے ظلم دی انتہا کیتی ہے کہ ڈیلی ڈیزل پٹرول دے ریٹ جیڑھا نا انہاں ودھاوݨے ڈیلی۔ پتہ نہیں انہاں کوں کہیں اے غلط صلاح ݙتی ہے۔ تاں ایندا بہت بڑا نقصان ہے۔ فار ایگزامپل، میں تہاکوں چھوٹی جیہی مثال ݙیواں، بھئی ہک گݙی والا اتھوں سامان لوڈ کر کے ویندا ہے کراچی، اسلام آباد وچوں یا لاہور وچوں، اوکوں ترے چار ݙیہاڑے لڳ ویندے۔ ہݨ جیڑھا کرایہ او طے کر کے ڳئے، رستے توں ڈیزل تاں پوݨا، ڈیزل the rate تاں روز ودھدا کھڑوتا ہے۔ جیڑھلے او اپݨے مقام تے پہنچدا ہے نا، اوندا ڈیزل جیڑھا او کرایہ طے کر کے، اوندی نسبت ڈیزل the rate up تھی ڳیا ہوندا ہے، اوکوں لاس آ ویندا ہے۔ جیڑھلے واپسی آندا ہے، وت ایہو پوزیشن تھی ویندی ہے۔ اٹھ ݙاہ ݙینہاں بعد گݙی کراچی دے وچ جیڑھلے واپس آندی ہے، وت واپسی تے وت جیڑھا ہے، جیڑھا اتھوں کرایہ طے کر کے آندن، رستے دے اتے ولا انہاں دے آندے آندے ڈیزل the rate up تھی ویندا ہے۔ انہاں کوں فی چکر 30 توں 40 ہزار روپیہ لاس ہے۔ اس وجہ کول ٹرانسپورٹراں آکھیا بھئی جناب نا، اس دھندے کوں چھوڑو۔ اس توں علاوہ جیڑھا ظلم کیتا نے، ہݨ ٹوکن ٹیکس والا جیڑھا ظلم کیتا نے، تاں اے 300% ودھا ݙتا نے۔ 300%، کوئی 5، 10% ہوندا، 20% ہوندا، انہاں کی کیتا ہے؟ 300% ودھا ݙتا نے۔ ظلم دی انتہا ہے۔ انہاں کوں کوئی سمجھ نہیں پئی آندی، اے گورنمنٹ کے کریندی پئی ہے۔ انہاں ہر محکمے کوں ریونیو دا ذریعہ بݨا ݙتے بھئی ریونیو کٹھا کرو۔ انہاں کوں صرف پیسے نال مقصد ہے، ٻیا کہیں شے نال مقصد کونی۔ ٹول پلازے ہن تاں جیڑھا کہ ٹول پلازہ 20 روپے ہے، اوکوں 100 روپے کر ݙتا نے۔ میں اس ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم ہک بندے دی، اس آکھیا بھئی اساں لاہور چ اسلام آباد ونڄوں، 5000 دا ساݙا پٹرول لڳدا ہے تے 21، 2200 دے جیڑھا نا ساݙے تقریباً بھئی اے جیڑھا موٹر وے دا ٹیکس ہے او بݨ ویندا ہے۔ ادھے پٹرول دی قیمت ساݙی انج لڳی ویندی ہے۔ ہݨ جیڑھے اے چالان والا سسٹم کیتا نے، ہائی وے والے وکھرا چالان کریندن، موٹر وے والے وکھرا چالان کریندن، وارڈن وکھرا چالان کریندن، اس توں بعد اے 1122 والے وکھرا چالان کریندن، آر ٹی سیکرٹری وکھرا چالان کریندے۔ تے ظلم دی انتہا ݙیکھو کہ جیڑھے وقت اے ای چالان آ ڳئے، کیمرہ والے چالان۔ ݙیہاڑ دے وچ ہک گݙی 15، 20 ہزار روپیہ اگر اوندے تے جرمانے تھی ونڄن، ٹوٹل او اگر کرایہ گھدی ویندے مثال 15 یا 20 ہزار دا، اے تاں اوندے لڳے ویسن جرمانہ دی مد دے وچ۔ او مالک کوں کیشے ݙیسن، مالک گݙی کیویں چلاوے، او عملے دیاں تنخواہاں کیویں پوریاں کرے، او ڈیزل گݙی دا کتھوں پورا کرے، اکثر قسطاں آلیاں گݙیاں، او قسطاں کیویں پوریاں کرن۔ اس وجہ کول ٹرانسپورٹراں اعلان کیتا ہے ہڑتال دا 8 تاریخ کوں۔ تے ٹرانسپورٹ اتحاد جیڑھی ہے، انہاں وی سوار تک وارننگ ݙتی ہے گورنمنٹ کوں، اگر ساݙے مطالبات پورے تھی ونڄن تاں ٹھیک ہے، ادروائز اساں وی اس ہڑتال دے وچ شامل ہیں۔ اگر ہݨ جنگ دی صورتحال ہے دوستو، تاں 27 ݙیہاڑے لڳدن ہک شپ کوں پاکستان دے وچ ڈیزل پٹرول والے کوں آوݨ تک۔ ڈیلی تاں ہݨ کونی آندا کھڑوتا، 27 ݙیہاڑاں بعد ہک لڳدا ہے عرصہ۔ تے لیکن اتھاں جیڑھا ہے نا ڈیلی والا حساب کتاب، پہلے سال بعد، بعد 6 مہینہ بعد، 3 مہینہ بعد، مہینے بعد، ہݨ تاں ڈیلی کر ݙتا نے۔ اے جیڑھا ہتھ رکھی آندن، اے ڈیلی والا، اے کتھائیں ہر گھنٹے بعد نواں دھاوݨا شروع کر ݙیون۔ ہݨ ݙوجھا ظلم ݙیکھو، اے ظلم دی ہک لمبی ہک لسٹ ہے۔ ݙوجھا ظلم اے ݙیکھو کہ اڳے جیڑھا اے سارے پاکستان دا قانون انگریز دور توں چلدا آندا ہے، چھوٹیاں گݙیاں ہوندیاں ہن، بیڈ فورڈ راکٹ وغیرہ ہوندے ہن، انہاں دے خفیہ خانہ دے وچ سمگلنگ تھیندی ہے۔ تاں گورنمنٹ دا، انگریز دا لا ہئی کہ جیڑھا نا بھئی گݙی ضبط، بھاگ کے سرکار گݙی ضبط۔ ہݨ وݙیاں گݙیاں، جدید ٹرانسپورٹ ہے۔ ہݨ ہک بندرگاہ دے اتے ہک کنٹینر آندا ہے، سیل تھیا ہویا سارا کجھ۔ ہݨ ڈرائیور کوں پتہ ہی کونی بھئی ایندے وچ کیشے ہے، کیشے نہیں۔ یا ہک گݙی اݙے دے اتے آندی ہے، بلٹی آندی ہے، پرچون دا سامان لݙیندا ہے ٹرک والا۔ ہݨ اوکوں تاں نہیں پتہ ایندے وچ جیڑھا ہے نا بھئی نان کسٹم پیڈ کجھ ہے یا نہیں۔ ہݨ جیڑھلے گݙی چیک پوسٹ دے اتے آندی ہے، کسٹم والے آہدن ہاں بھئی، چیک کریندن بھئی اے تیݙا اے توڑا جیڑھا نا، ایندا تاں کسٹم کونی، گݙی ضبط۔ بھئی اے کتھوں دا طریقہ ہے؟ اوں پرچون والے سامان جیڑھی بنڈل ہے، جیڑھا نان کسٹم پیڈ ہے، تساں او رکھ گھنو۔ گݙی تہاݙے کول، ڈرائیور ہی کھڑوتے، سب کجھ کھڑوتے، قانونی کارروائی کرو، لیکن کروڑاں روپے مالیت دیاں گݙیاں جیڑھا ہے نا بھئی او کھڑیاں کر ݙیندے نے۔ عدالتاں دے وچ کیس چلدے پئے۔ اے ہݨ ساݙے ڈی I Khan دے وچ ایویں ویئر ہاؤس کوں جیڑھے بھا لڳی ہے، کروڑاں روپیاں دیاں گݙیاں کھڑوتیاں وچ مال کھڑوتے ہن جیڑھے سڑ ڳئے۔ ارباں روپے دا نقصان تھیے، ارباں روپے دا۔ اے کتنی ٹرانسپورٹ تھانہ دے وچ کھڑوتی جیڑھی رلدی کھڑوتی ہے، سپرداری نہیں تھیندی۔ تھیندا کے ہے، او ڳل وینی ہے۔ اکثر تھانہ دے وچ جیڑھی اے بائیکس کھڑوتی ہیں، گݙیاں کھڑوتی ہیں، انہاں دے سپیئر پارٹ غائب تھی ویندے۔ اس ویلے میں ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی، ہک بندے دے کار جیڑھا نا، آکھا نے ہاں بھئی تیرے قسطاں شارٹ ہن تھانے تے۔ اس توں بعد جیڑھے اتھے لوکیشن ݙٹھی تے ہک ورکشاپ the location ہے۔ بندہ دستی پہنچے، اتھوں دا سامان جیڑھا نا تبدیل تھیندا پیا ہئی، رولا پئے ڳیا۔ تو مقصد اے ہے کہ انہاں گݙیاں دی کوئی حفاظت کتھائیں وی کونی۔ جیڑھیاں گݙیاں تھانہ دے وچ کھڑوتی، انہاں دی وی کوئی حفاظت کونی۔ اے روزانہ دا اے پٹرول والا جیڑھا ڈرامہ ہے، اے ختم ہووݨا چاہیدا ہے۔ اے روزانہ ٹول پلازے ودھدے پئے نے، ختم ہووݨے چاہیدے ہن۔ ہݨ اے ہک لا بݨا ہوئے ایکسل لوڈ دا۔ ہݨ ایکسل لوڈ دے وچ فائدہ ہے، ٹرانسپورٹر کوں وی فائدہ ہے تے اپݨا ملک کوں وی فائدہ ہے۔ اگر ہک گݙی زیادہ لوڈ گھن کے آندی پئی تاں او لوڈ جیڑھا نا اتھاں آف لوڈ کیتا ونڄے، او لوڈ فالتو لاہیا ویندا ہے۔ گݙی تے جرمانہ کیتا ویندا ہے، بھئی ہاں تیں فالتو لوڈ کیوں لݙا ہے؟ اس توں بعد سامان واپس کر ویندا ہے۔ لیکن اتھاں کے بھئی ہک گݙی اگر 10,000 روپیہ کوئی جرمانہ تھیوݨا نا، اے 100 ٹن دی بجائے اے 150 ٹن لݙی ویندی ہے، تاں ایندے تے 20,000 جرمانہ کر ݙیو۔ پیسے دے ودھا ݙیو، ریونیو ودھاؤ، روڈ بھلے برباد تھیندن تھی ونڄن۔ ہݨ اے جیڑھے اے چالان وغیرہ تھیندے پئن، اے سالانہ جیڑھا ہے بھئی اگر 10 ارب دے چالان ہن، تاں اے قانون بݨایا ویندا ہے بھئی سسٹم دے وچ لوگاں کوں بندہ گھن کے آوے، نہ کہ اوں سسٹم کوں مسلط کیتا ونڄے کہ تساں ہر صورت جیڑھا اڳے 10 ارب تے اضافہ فائن ودھا ݙیو، 20 ارب کر ݙیو، پیسے ودھاؤ۔ بھاویں لوگ سسٹم which آون تے بھاویں سسٹم which نہ آون، گورنمنٹ کوں اس چیز نال پرواہ کونی۔ ہر ادارے کوں انہاں جیڑھا ہے ریونیو دا ادارہ بݨا ݙتا ہے، بھئی پیسے اکٹھے کرو، ساکوں ݙیو۔ میں تاں حیران ہاں، نہ تاں اساں کوئی جیڑھے ساݙے قرض ہن او واپس کریندے پئے، نہ کجھ کریندے پئے، صرف عیاشیاں ہن۔ 11 ارب دا جہاز آ ڳئے، کس واسطے آ ڳئے؟ ایندی کوئی ضرورت ہئی؟ یوسف رضا گیلانی صاحب کوں کروڑاں روپے دی گݙی جیڑھا نا ݙے ݙتی نے، کوئی ضرورت ہئی؟ اے سپیکر تاں جیڑھا ہݨ ہے بھئی جیڑھا نا سپیکر جیڑھا نا ݙو ݙو گݙیاں رکھ سڳدا، ایݙا کوئی ہے؟ انہاں دی عیاشیاں تے وی قدغن لاؤ نا، انہاں دی عیاشیاں تے ختم کرݨیاں چاہیدیاں نا۔ انہاں کوں تاں کوئی نہیں پچھدا، سارا بوجھ غریب عوام دے اُتے ہے۔ ہݨ اے روزانہ دا جیڑھا ڈیزل چڑھدا ہے، وت انہاں دا روزانہ کون انہاں دا کرایہ طے کرے؟ سواریاں دا جیڑھا نا ٹرانسپورٹر نال روز رولا پوندا ہے۔ بھئی کل اے کرایہ، اڄ اے کرایہ، او دن گورنمنٹ دے کول پچھو نا، جیڑھی روزانہ ڈیزل ودھا ݙیندی ہے، اس دی ساݙا کیڑھا قصور ہے؟ اتنے تنگ تھی ڳئی عوام کہ جیندا کوئی حد حساب کونی۔ پیرا فورس جیڑھی اے بݨی ہے ساݙی، ایندے کول عوام تنگ ہے، کوئی بندہ کاروبار کرݨ واسطے تیار کونی۔ یقین کرو بھئی اس ٹائم اس گورنمنٹ نے جیڑھے حالات کر ݙتن، او زندگی اجیرن تھی ڳئی ہے، جیوݨ ممکن نہیں رہیا۔ ہݨ تاں بندہ پیٹ بھر کے کھاݨا وی نہیں کھا سڳدا، باقی اخراجات تے دور رہ ڳئے، بجلی دے بل پورے نہیں کر سڳدے اساں۔ کتنے ٹیکس لا ݙتے نے، اتنے ٹیکس لا ݙتے نے، جیندا حد حساب کوں 200 یونٹ والا جیڑھا ڈرامہ ہے، 200 یونٹ تے اے تے 201 یونٹ تے اے، اے کتھائیں دنیا دے وچ اے طریقہ ہے جیڑھا اس گورنمنٹ کیتا ہوئے؟ اگر اے حالات رہے تاں میرا خیال ہے کہ گورنمنٹ اے 5 سال اپݨے پورے نہیں کر سڳدی۔ میں کل ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، او ہک عورت ہے لبنیٰ درانی، اس آکھیا اگر نون لیگ دے اے حالات تھی ڳئے کہ اے اگر کجھ عرصہ ٻیا گزر ڳیا نا، تے اڳلے الیکشن دے وچ انہاں کوں صرف پٹرول پمپاں والے جیڑھا ہے نا، ووٹ ݙیسن، عوام ووٹ نہ ݙیسی انہاں کوں۔ تاں او ساݙی مریم نواز صاحبہ کول وی گزارش ہے کہ جیڑھے تساں اے جیڑھے دیہاتی علاقے ہن، تساں انہاں دے وچ وی کیمرے انسٹال کر ݙتے۔ مہربانی کرو، ساݙے تاں روڈ ہی کونی، ساݙے روڈ کونی، جمپ ہن، کھݙے ہن، سارا، پہلے روڈ تاں بݨاؤ۔ ہک کوئی قانون بݨدا ہے نا، اوکوں 10، 10 سال لڳ ویندن امپلیمنٹ کرݨ دے اُتے، قانون نافذ کرݨ دے اُتے 10، 10 سال لڳ ویندن۔ لیکن ساݙے کول پاکستان دے وچ کتھے انہاں کوں اختیارات ݙے ݙیندے، کوں کٹ ݙیو، مار ݙیو، ذلیل کر ݙیو انہاں کوں۔ عمل درآمد کراؤ، کٹو، مارو، جیویں مرضی آکھے کرو۔ انج نہیں ہوندا۔ اویئرنیس ہووے، کوئی طریقہ کار ہوندا ہے۔ انج تاں نہیں نا جیویں ہݨ گورنمنٹ اے مار دھاڑ رکھی آندی ہے۔ ساݙی گورنمنٹ کول گزارش ہے کہ مہربانی کر کے ساݙے حال تے رحم کرو، ساݙے حال تے کجھ کرم کرو، مہربانی کرو۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔